ጎይታ ሰማዊት ኩሉ ምድሪ ብኽብረቱ መሊኡ እግዚአብሔር ኣብ ቅዱስ መቕደስ ዘሎ ዝፋኑ ከዓ ኣብ ሰማይ እዩ ነቶም ትሑስን ጥቑስን መንፈስ ዘሎም ድማ ቀረብኦም እዩ ጓይቶም ዝንስሑ ይሰምዕ ናብ ጸሎቶም ድማ ጸን ይብል ስለዚ ኣሚንና ናብ ዝፋን ጸጎ ንቕረብ ሓጢኣትናን ዕዳናን ድማ ከምዚ ኢልና ንተኣመን ኣነ ሽጉር ሓጥእ ምስ ሓጢኣት ተወለድኩ ሰብ ድሓር ድማ ብኩሉ ዘበነይ ببزح عينت حاتيات نأخا بديلي مو بملوء لبي حاتياتي الناس زالخو وقدوس صادق أملاخ فغريز ملأك هابو نأخا العلو كل جيرين بتسعيد ما كم نفسي كم زي فتخو امنوا لخو بحساب بقال بقبري نأخا قدوس تزازات كان عقبكو سلزي خمتن صدق خان كم بزحي حاتياتي تفرد كالي نايزل عالم كونني كم زقبأني بفلت علىه جينا تفكر سمياوي أبو نبخان زملسو كلهم هياو امنتك نام محرت كان نام مقبر مدحانينا يسوس كريستوسن زمحتسنو بحطياتهم نزناززو حطان بلوهات كان بتصقا خان كتقبلهم تسفهبكا نعتاتهم زبدلوخا كل يغرتب للوم حطياتهم دما كتو يتصبصبلو منيخا أنا مقدور حتىك زي أنتوي نمسكنا قدوس سمكان كبرت نيلكا قدن قصلين كتمحرنن كل حتياتي دما حد قال لي بتصفق أمينة لمنك كالخو حتياتنا أنت تناززنا حتياتنا يقرخب لنا خب كل عمت أون كان صحنا أمونن صادقنيو آمين مساحتكم يخون
تخل سماوي أملاخنا بيسوس كريستوس قويتان حق زلو وأمنتن نمحرتك صنع التصفان نبتصاينا دمالك مزيب الله فغر ختبنا نلمنك كالونا لبخم نابك زي أبيهر على الألو نايلومي كفل مصحف قدس كأ سمعوا نايلومي كفل مصحف قدسنا مزمور داويت 120 حدن كاب فقدي حدا كسع شمونت إيو أنتينا بأخران الأل اللخو ردي إتي كابي إيو زمسأني ردي إتي سي كابت سماين مدرن زغبرة زي أبيريو زمسأني نسو نقاركا أي سناخلن حلاويخا أي تخسن نهو اتين إسرائيل زحلو أي تخسن أي دكسن إيو إجزابير حلاويخايو إجزابير أب يمانيتي إدكا تسلالكا إيو صحاي بمعالتي ورحيو بليتي أيكو عكاني إجزابير كاب إكي زبلا كحلوكا ننبسخا كحلوايو إجزابير كاب حجي نزل ألم موصع كان مئتاو كان كحلو إيو زيك على إجزابير إيو حبيرنا امنت كريستنانا كمزيلنا نتأمن نحنا كله بزخل إجزابير أبو فتار السماء المدرن نأمن علونا نحنا بحارود بقويتنا يسوس كريستوس منفس قدس تتأنسى كاب مريم دنجل التولده زبم أنتيوس بيلاطوسكا حصار مكرات أجبه التسقله زموته التقبره نفسي أول زورده بسالسيتي معالتي كموتان استنسى نفس سماي زعرقه أبي من تخل زخل إجزابير أبو دما كف زبله كاوخان هياوانن نموتاتن كفر زملس نأمن علونا إحنا منفس قدوس بحنت قدسني حواريات بيت كريستيان بحبرات قدوسان بحدقات حاتيات بتنسعي موتان بيوزل عالم نأمن علونا آمين من دايبت انتي مقواسة ناي حيا واي قواسة ناي عالم سغاي مكرا بإبن المدعاسة بقواسيات مريحة تقوعات بتورز رسلي ناتي ناي قويت Yanka
نسألي قدوس سماوي እግዚአብሔር አምላኽና ክሳብ ሕጂ ምሳና ስለ ዝኾንካ ተመስገን ሕጂ እውን ምሳና ስለ ዘለኻ ተመስገን ንስኻ ኩሉ ሰዓት ስለ ትጓስየና ብቓልካ ጌርካ ኸኣ ስለ ተኣልየና ነመስግነካ ኣሎና ስምዓና ስለ ትኽቡር ስምካ ኣሜን ናይ ሎም መዓልቲ ክፍሊ መልእኽትና እምበኣር ኣብ ወንጌል ሉቃስ መበል 16 ምዕራፍ ካብ ፍቕዲ 19 ክሳብ መወዳእታ እስም ጎይታና ኢየሱስ ክርስቶስ ከምዚ ኢለ ኣንብቦ ቀይሕ ክዳንን ክቡር በፍታን ዝኽደን ኩሉ መዓልቲ ከዓ እናኣጋየፀ ዝሕጎስ ሃብታም ሰብኣይ ነበረ ኣልዓዛር ዝስሙ ድኻውን ብቁስሊ ተወሪሱ ኣብ ኣፍ ደገኡ ወዲቑ ነበረ ካብቲ ካብ ማኣዲ እቲ ሃብታም ዝወድቕ ርፍራፍ ክፀግብ ድማ ሃረር ይብል ነበረ ኣኽላባት እናመፁ ከዓ ቁስሉ ይልሕሱ ነበሩ ኮነ ድማ እቲ ድኻ ምስ ሞተ መላእኽቲ ናብ ሕቑፊ ኣብርሃም ወሰድዎ እቲ ሃብታም እውን ከዓ ሞተ ተቐብረውን ኣብ ሲኦል ኣብ ስቃይ ኮይኑ ዓይኑ ሓቢሉ ንኣብርሃም ኣብ ርሑቕ ንኣልዓዛር ኣብ ሕቑፉ ረኣዮ ፀዊዑ ከዓ ዎ ኣቦይ ኣብርሃም በዚ ሓልሓልታዚ ዝስቃይ ኣለኹ እሞ መሓረኒ ኣንፊ ኣፃብዑ ኣብ ማይ ጠሚዑ ልሳነይ ከዝሕለለይ ንኣልዓዛር ስለደለይ ኣብርሃም ግና ወደይ ንስኻስ ብሂወትካ ከለኻ ተድላኻ ከም ተቐበልካ ኣልዓዛር ድማ ከምኡ መከራ ከም ዝፀገበ ዘክር ሕጂ ግና ንሱ ኣብዚ ይፀናናዕ ንስኻ ድማ ትስቀ ምስናይ ዝኩሉ ድማ እቶም ካብዚ ናባኻትኩም ክሓልፉ ዝደልዩ ምእንቲ ከይክእሉ ኣብኡ ዘለዉ ናባና ከይሳገሩስ ኣብ መንጎናን መንጎኹምን ዓብይ ጋግ ተገይርዎ ኣሎ በሎ ሽዑ ንሱ ወኣቦይ በኣርሲ 5 ኣሕዋት ኣለውኒ እሞ ንሳቶም ናብዚ ስፍራ ስቃይ እዚኣ ከይመፁ ኪምስክረሎም ንኣልዓዛር ናብ ቤት ኣቦይ ክትሰዶ ኢልምነካ ኣለኹ በለ ኣብርሃም ድማ ሙሴን ነቢያትን ኣለውዎም ንኣታቶም ይስምዑ በሎ ንሱ ከዓ ኣይኮነን ኣቦይ ኣብርሃም ካብ ምዉታት ሓደ እንተኸዶምሲ ክንስሑ እዮም በለ ንሱ ድማ ንሙሴን ነቢያትን እንተዘይሰምዕዎምሲ ካብ ምዉታት ሓደ እንተተንስአውን ከቶ ኣይኣምኑን እዮም በሎ እግዚአብሔር ኣቦና ንሕና ተምሃሮኻ ንስኻ መምህርና ክትከውን ብመንፈስካ ጌርካ ደግፈና ብስም ኢየሱስ ክርስቶስ ኣሜን እዚ ናይ ሎም መዓልቲ ክፍሊ መልእኽትና እምበኣሪ ብዛዕባ ሓደ ሃብታም ሰብኣይኒ ሓደ ደኻ ሰብኣይኒ እዩ ዝገልፅ እዚ ድማ ምስላ ገይሩ እግዚአብሔር ኣቦና ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኩሉ ግዜ ስለ ዝምህሮም ነዚ ምስላ ድማ በቲ ኣብ ዓለም ዘሎ ኣብ ከባቢኦም ዘሎ ኩነታት ገይሩ ነቲ ሰማያዊ መልእኽቲ እዩ ዘብፅሓሎም ነይሩ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ካብ ኩሎም ካልኦት ሃዋርያት ብዝያዳ ብዛዕባ መንግስቲ ኣምላኽ ይሰብኽ እሞ ብዛዕባ ገሃነም ሰብ ከዓ ይሰብኽ ነይሩ ስለዚ ገሊፁ እዩ ነዚ ነገር እዚ ኣብርሂው ኣፀቢቑ እዩ ብዛዕባ ገሃነም እሳት ብዛዕባ ዲያብሎስ ከይተረፈ ደጋጊሙ ዝምህር ጎይታና ኢየሱስ ክርስቶስ ቅድሚ ምምፅኡ ናብዚ ዓለም ትንቢት ነይሩ እቲ መሲህ ምእንቲ ድኻታት ከበስር ከም ዝመፅእ ኣብ ፅሑፍ ኣብ ትንቢት ኢሳያስ ነይሩ ኣብ ዓዱ ከሎ ኣብ ናዝሬት ኣብቲ ቤት መቅደስ ከሎ ምስ ኣተወ መፅሓፍ ከንብብ ሂቦሞ ንሱ ከዓ ነቲ መፅሓፍ ገንፂሉ ከንብብ ጀሚሩ ኣብ ወንጌል ሉቃስ ኣብ ዘለናዮ ምዕራፍ 4 ፍቕዲ 18 እንተንበብና ንድኻታት ከበስሮም ስለ ዝቐብኣኒ መንፈስ እግዚአብሔር ኣብ ልዕለይ እዩ እዚ ካብ ትንቢት ኢሳያስ ዘንብቦ እዩ እዚ ንጎይታና ኢየሱስ ክርስቶስ ዝምልከት እዩ እቲ እግዚአብሔር ኣቦ ዝመደቦ ንጎይታና ኢየሱስ ክርስቶስ ከዓ ዝለኣኾ እሞ ከዓ መንፈሱ ዝሃቦ ነቶም ድኻታት ከበስር መንፈስ ኣምላኽ ኣብ ልዕለይ እዩ ኣነ ቅቡኤ ዝብል
መልእኽቲ ኣብቲ ቤት ጸሎቶም ኮይኑ ኣንቢብሎም ጎይታና ኢየሱስ ክርስቶስ ቀፂሉ እንታይ ዝብል ንምሩኻት ክመልስ ንዕውራት ምርኣይ ግፉዓት ከዓ ካብ ምውፃእ ሓራ ክሰብኽ እዚ ከም ዝኾነ እቲ መልእኽቲ ናቱ ኣንቢብሎም ሕሪቲ ዓመት እግዚኣብሔር ይሰብኽ ለኣኸኒ ኢሉ ኣንቢቡ እዚ ድማ ኣብ ትንቢት ኢሳያስ ዝተባሃለ እሞ ሕጂ ድማ ኣብ ቅድሚ ዓይንኹም ተፈጸመ ኢልዎም ጎይታና ኢየሱስ ክርስቶስ ንድኻታት ከበስር ከም ዝመፀ ሽዑ ንሳቶም ኮርዮም ንርእሱ ከም መን ገይሩ ዝቆፅራ ኢሎም ክቐትልዎ ደልዮም ግዚኡ ግን ኣይኣኸለን ብማእከሎም ሓሊፉ ገዲፎም ከይዱ ስለዚ ጎይታና ኢየሱስ ክርስቶስ እቲ ብትንቢት ተነግረሉ ሕጂ ምስ መፀውን ንድኻታት ዝድንግፀሎም በዚ ምልክት ከዓ በዚ ምስላ ገይሩ ከዓ የረድኦም እዩ ዘሎ ነቶም ድኻታት መታን ክድንግፁ ነቶም ድኻታት መታን ክርሕርሕሎም ኢሉ እዚ ምስላ እዚ ይምህሮም የረድኦም እዚ ቃላት እዚ ናይ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ቃላት እዩ ክቡር ቃላት እዩ ንዓኣቶም ጥራይ ዘይኮነ ንዓና እውን ንምንታይ ንድኻታት ክንድግፀሎም ንድኻታት ክንርሕርሓሎም ምክንያት እዩ እዚ ምስላ እዚ ዝሃበና እምበኣር ኣብዚ ናይ ሎሚ መዓልቲ እንተረኣና እቲ ሃብታም ሰብኣይ ቀይሕ ክዳንን ክቡር በፍታን ዝኽደን ዝነበረ እዩ ቀይሕ ክዳን እቲ ምናልባሽ ናብ ናይ ሊድያ ኣብ ግብረ ሃዋርያት ተበብና ቀይሕ ሓሪ ትሸይጥ ነይራ ንፍዕቲ ነጋዲት እያ ነይራ ክቡር ከዓ ይንሱ ምክንያቱ ስርሑ ብርቱዕ እዩ ንዕኡ ንምግባር ኣዝዩ ካብቶም እቲ ዝግበር ቀለም ካብቶም ሓሳኹ ብብዙሕ እዮን ስራሕን ዝወፅእ ክቡር እዩ ብዙሕ ፃዕሪ ዘድልዮ እዩ ስለዚ ነቲ ቀለምቲ ተቐቢእዎ ሓሪ ዝኽደኑ እቶም ዓበይትን እቶም ክቡራትን እቶም ገንዘብ ዘለዎም እቶም ዓቕሚ ዘለዎም እቶም ሰበስልጣን ወይ ድማ ኣብቲ ቤተ መቅደስ ከዓ እቶም ካህናት ከዓ እግዚኣብሔር ከም ዝኣዘዞ እዚ ሓደ ደኻ ሰብ ክኽደኖ ዝኽእል ኣይኮነን እዚ ሰብኣይ እዚ ግን መዓልቲ መዓልቲ ዝኽደኖ ነይሩ ይኽደን ይቕይር ነይሩ በፍታ ይብለና እቲ ካብ ልሕፂ ተሰርሐ እግዚኣብሔር ኣምላኽ እውን ንካህናትን ነቶም ነቲ ሊቀ ካህን ተሓፂቦም ፀሪቦም ኣብ ቤተ መቅደስ ቅድሚ ምእታዎም ክኽደንዎ ዝግብኦም ክቡር ዝኾነ ክዳን እዚ ዓይነት ክዳን ዓለባ እዚ ዝሓለ ክኸውን ከሎ ዘሙቐትካ ሙቐትካ ዝሕዘልካ ሙቐት ክኸውን ከሎ እውን ዘስሕለካ ዓይነት ካብ ልሕፂ ጣጢዕ ዝተሰርሐ በፍታ እዩ ስለዚ እዚ ሰብ እዚ እዚ ሃብታም ሰብኣይ እዚ እናቀያየረ እዩ ከምዚ ዝኽደን ነይሩ መግቢ ከዓ ነይርዎ ዝብላዕ ነይርዎ እናጋየፀ ይሕጎስ ነይሩ ይብለና እቲ ድኻ ሰብኣይ ከ ሽሙ ኣልዓዛር እዩ እሱ ከዓ ብቁስሊ ተወሪሱ ይብለና ዝብላዕ ኣይነበሮን ርፍራፍ ናይቲ ሃብታም ክረክብ ኢሉ ኣብ ኣፍ ደጊኡ ተደርቢቡ ነይሩ ገለ ተረፍ ተረኸበ እቲ መቐፀልታ ስሙ እዚ ኣልዓዛር ምናልባሽ ኣልዓዛር ለማናይ እዩ ክንብሎ ንኽእል ኢና ለማናይ እዩ ዘለዎ የብሉን ዝብላዕ ዕለታዊ ምግቢ የብሉን ክዳን ምግያፅ ከምዚ ናይዚ ሃብታም ሰብኣይ ይትረፍሲ ግርማ ዝህቦ ወይ ዕርቃኑ ዝኸድነሉ እውን የብሉን ምክንያቱ እቶም ኣኽላባት ነቲ ቁስሉ ይልሕስዎ ነይሮም በኣርዚ ኣብ ኣፍ ደጊኡ ነይሩ በኣርዚ ሰብ ኣይነበሮን ኣዝማድ ኣይነበርዎን እንተነበርዎን ዝሓሊሉ ይኮኑን ዝቕልብዎ ኣይነበሩን ክልምን ኣይምኸደን ነይሩ ኣብዚ ሃብታም ሰብኣይ እዚ ኣቑሳል ኣለዎ ዝሕክምዎ እንተዝህሉስ እንዳሕክምና ምኸደ ነይሩ ዝሓልየሉ የለን ንብረቱ ምስቶም ፅሉዓት ፍንፉናት ኣብቲ ግዜቲ ዝነበሩ ኣኽላባት እዩ ነይሩ በዓር ንረኣ እዮ ጎይታና ኢየሱስ ክርስቶስ እንታይ ዝብል ዘሎ እዚ ሃብታም እንታይ ዓይነት ሂወት ከም ዘሎ ከመይ ዝኣመሰለ ተድላ ከም ዘሎ ሓጎስ ከም ዘሎ ብምንታይ ከዓ ሓጎሱ ገልፅ ከም ዘሎ እቲ ድኻ ከዓ ሓንቲ ከም ዘይብሉ ክልቲኦም እዞም ሰባት እዚኣቶም ከዓ ብመልክዕ እግዚኣብሔር
ዝተፈጥሩ እዮም ስለዚ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ነዚ ዝምህሮም ዘሎ ነዚ ዘረድኦም ዘሎ ኣብ ሂወቶም ክጥቀምሉ ኣነ ንድኻታት ከበስር ዝመጻኹ ንስኻትኩም ከዓ መሳርሕተይ ኩኑ ፍቓድ ኣቦይ ከዓ እዚዩ ንምባል እዩ ክረድኦም እቲ መልእኽቲ ናይ ሰማይ በዚ ንሳቶም ዝነብሩ ዘለዉ ምስኣቶም ዘለዉ ሰባት ገይሩ ክረድኦም ብምስላ ዝፍትን ዘሎ እምበኣር እዞም ክልተ ሰባት እዚኣቶም ክነብሩ ከለዉ ኣብ መወዳእታ ግን እቲ ድኻ ይመውት ምናልባሽ በናትና ኣዘራርባ ናይ ዓለም ኣዘራርባ ወይ ብባህልና ስቃይ ዘለዎ መግቢ ዘይብሉ ሕማም ጥዕና ዘይብሉ እሞ ከዓ ዝብላዕውን ዘይብሉ ዝኣልየውን ዘይብሉ እንታይ ኢና ንብል ኣይ እንኳ ኣዕረፈ ካብ ስቃይ ኣዕሪፉ ካብ ጥሜት ኣዕሪፉ ካብ ኣብ ደገ ምሕዳር ኣዕሪፉ ካብ ምስ ኣኽላባት ምንባር ይሕሾ ኢና ንብል ከምዚ ኣምሰለ ከጓንፍ ከሎ ምክንያቱ ኣብ ዝመፅእ ንዕኡ እንተሓለፈሉ እንተሓሾ ዝብል ተስፋ ስለ ዘሎና በዚ ምክንያት እዚና ኣብ ስቃይ እዚ እንተሓለፈሉ ንብል ምስ ሞተ እዚ ድኻ መን ወሲድዎ መልኣኽቲ እግዚኣብሔር መፂኦም ንዕኡ ወሲዶሞ ናበይ ወሲዶሞ ኣብ ሕቑፊ ኣብርሃም ወሲዶሞ ንመንግስቲ ሰማይ ወሲዶሞ ኣብኡ ከዓ ይዕርፍ ነይሩ ኣብኡ ከዓ ተድልኡ ይርኢ ነይሩ ሞት ዘይትተርፍ ስለ ዝኾነት እቲ ሃብታም እውን ኣይተረፈን ሞይቱ ይብለና ሃብታም ሰብኣይ እውን ሞተ ተቐብረ ከዓ ይብለና እቲ ቀብሪ ኣብ ዓለም ዝተፋለየ ክኸውን ይኽእል እዩ ኣብቲ ናይ ሃብታም ብዙሓት ክመፁ ከለዉ ኣብቲ ናይ ትድኻ ሒደት ኣዝዮም ምናልባሽ መን ቀቢሮምን ኣብ ሕቶ ዘእትወና ጉዳይ ግን ተቐቢሩ ስጉኡ ከዓ ኣብ መሬት ተሪፉ ነፍሱ ግና ኣይሞተትን ቀፂሉ መን ተቐቢልዎ ንዕኡ ኸ መልኣኽቲ ኣይኖት መልኣኽቲ ናይ ዲያብሎስ መልኣኽቲ ተቐቢሎም ንገሃነም እሳት ወሲዶሞ ዝሃብታም ሰብኣይ እምበር ኣብቲ ገሃነም እሳት ኮይኑ ኣብ ማዕዲን ተጠመተ ኣብርሃም ኣብ ሕቑፊ ኣብርሃም ከዓ ኣልዓዛር ብማዕዶ ርእይዎም ሽዑ ንኣብርሃም ፀውዒው ኣቦይ ኣብርሃም መሓረኒ ኣነ በዚ ሃልሃልታ ሓዊ ሰቐለኹ ንኣልዓዛር ኣንፈት ኢዱ ኣጻብዑ ጫፍ ኣጻብዑ ኣዳው ኣብ ማይ ኣተርኪሱ ክመፅእ ናባይ እሞ ልሳነይ ከተርክሰኒ ለኣኮ ለኣኸለይ ይብሎ ሓደ ኣብ ስቃይ ከም ዘሎ ርዳእና ኣሎ እዚ ሃብታም ሰብኣይ ግን ኣብ መሬት ከሎ ትዕቢት ከም ዝነበሮ ይርዳእና ኣብ መሬት ከሎ ንኣልዓዛር ድላዩ ከም ዝገብሮ ከም ዝልእኮ ኣብ ትሕቲኡ ከም ዝኾነ ዘይጠራጥር እዩ በዚ እዩ ከዓ ዓመል ገይርዎ ሕጂ እውን ንኣብርሃም ይእዝዞ ከምዝን ከምቲ ነት ደሊሉ ሕጂ ከይተረፈ ከም ዓመሉ ይእዝዝ ንኣልዓዛር ከዓ ካብኡ ሓሊፉ እንታይ ክገብር ኢሉ ለኣኮ ንዓይ ነታን ሕግዘኒ ርድኣኒ ይብል ስለዚ እዛ ነፍሲ ናይዚ ሰብ እዚ ሕጂ እውን እንተኾነ ኣይተለወጠትን ዓመል ምስ መግነዝ ዝብል ብባህልና ሕማቕ ዓመል ዘለዎ ሰብ እንታ ዝክስቶስ እንታይ ኮይኑ መዓስ እዩ ዝገድፋ እዚ ሕማቕ ዓመል ዓመል ምስ መግነዝ ኢልና ምስላ ንህብ ኢና ናይዚ ሃብታም ሰብኣይ እዚ ግን እንታይ ኮይና ዓመል ድሕሪ መግነዝ እውን ኣብ ገሃነም እሳት ከሎ እውን ከም ዓመሉ ክእስስ ጀሚሩ ከም ዓመሉ ከስተናዓቕ ጀሚሩ ብትዕቢት ንርእሱ ጥራይ ይዛረብ ኣብርሃም ከዓ ይብሎ ንስኻ ኣብ ዓለም ከለኻ ተድላኻ ወዲእካ ኻ ተሓጒስካ ኻ ኣልዓዛር ግን ይሳቐ ነይሩ ሕጂ ግደፎ ኣብዚ ይፀናናዕ ነዚ ዘክር
أبرئ سيزقنا يبل أبراهام شعوب كابزي زلنا نبخاتكم كي سقرو كابخاتكمون نبانا كي مصو عبي قاقالو متعللاف أي كألني إذا مسؤولون هابتام سبعي جينا نايسقو نايرأسو نحواتي حاسمون تايبلو بار أبوي أبراهام حموشتا حوات اللوني زم حموشتا حواتيكا أبز سقاي زمتان كيمسو للأزار أخلهم أبراهام كا موسين نبياتن اللووم يسمعون تخوينهم يسمعون أزلهم تهبتام سبعي أيكونان هاد وجن تايز مزلو يزمسل أنا ونا أخلقه موسين نبياتن دعنيرهم ننديهم أيتملسكون أيتنسحكون كاب موت تنسيو هذا سبب انت خدمسي شعو ينسعو يخونو لذي على الأذار كاب موت نافيوت انت خيدو انت تزاربو نعو شعوغن كاب موت تنسي له انت سمعوه أمو أنت تنسحو قلت أنا قريب حادي نذا حواتو كموت تنسيو لقنا أفسق عايزي كدحنو يفتن بل أزار جيرو لأوخ جيرو جينا نعكت سلزلو أب ناي على أزار كبرت يلن كالعي تي نقر دما كنسحو يبل من الساحة كم زلو يفلت نيرو تناسعكا تملس كم تغيل يردع يزلو مهناتو ماتهان كناسحو يزبل زلو زي أبوي أبراهام حادي انت خدوم سي كنسحو يوم بل النسخة هيكونن مسبلو كاب موتات حادي انت خدوم سي كنسحو يوم እሱ ግን ይፈልጥ ነይሩ ንሳሕ ከም ነበረ ናፈለጠ ኣይኣመነን ስለዚ ኣመነ ኣይገበሮን ስለዚ ገበሮ ጭካነ ነይሩ ብናይ ዓለም ተድላ እዩ ነይሩ ሓጎሱ ምስ ሓዉ ብምክፋል ኣይኮነን ፍቓድ እግዚኣብሔር ብምግባር ኣይኮነን ተነስሑስ ሓጢኣቱ ተሓዲጉሉ ብመስዋእቲ ኣይኮነን ነይሩ ሓጎሱ ኣብ ዓለም ካብ ዓለም ናብ ዓለም ወዲእዎ እዩ መጀመርያን መወዳእታን ሓጎሱ ናይ ዓለም ነገር እዩ ክዳውንቱን ምግቡን ጥሪቱን ሃብቱን እዩ ነይሩ ተድልኡ ኣብኡ ከዓ ተወዲኡ ኩራት ክርስቲያናት ምንሳሕ ዝበሃል ሓደ መንገዲ ናብ ኣምላኽ ዘምፅእ ምዃኑ ንሱ ጥራይ ኣይኮነን ዝፈልጦ ንሕና እውን ንፈልጦ ኢና መዓስ ንንሳሕ ክንደይ ግዜ ንንሳሕ ክንደይ ግዜ ሓጢኣት ንገብር ምኽንደይ ግዜ ኸ ንምለስ ንገብሮ ሓጢኣት ምስ ነብስና ምስ ርእስና ንገብሮ ሓጢኣት ምስ ሓውና ሓብትና ንገብሮ ሓጢኣት እግዚኣብሔር ዘጉሂ ክንደይ ግዜ ኢና ንንሳሕ ክንደይ ግዜ ሓጢኣት ንገብር ክንደው ክንሳሕ ይግባአና እዩ ታዝሓመቐትን ዝኸፍአትን ቃል ካብ እግዚኣብሔር ዶንጊኻ ትበሃል ቃል ክትመፅእ ከላ ዶንጊኻ ኣታ ሃብታም ሰብኣይ እንታኾን ካልእ ኣስኻ ቅድም የተነሳሕካ ኣሕዋትካ ኸ ብሂወቶም ከለዉ ይነስሑ ሙሴን ነባይትን ኣለዎም ግዜ ምስ ሓለፈ ግን ንስሓ ይትኽእል ኒኻ ኣብ መዝሙር ዳዊት መበል 136 ምሕረቱ ንዘለዓለም እዩ እሞ ምሕረቱ ንዘለዓለም እዩ እሞ ይብል ኩለንተን 26 ፍቕዲ እግዚኣብሔር ሰናይ እዩ እሞ ኣመስግንዎ ምሕረቱ ንዘለዓለም ይነብር ነቲ ኣምላኽ መላእኽቲ ኣመስግንዎ ምሕረቱ ንዘለዓለም ይነብር እዩ ንጎይታ ጎይተት ኣመስግንዎ ምሕረቱ ንዘለዓለም ይነብር እዩ እናበለ ይገልጽ
نزل عالم كابلة هيوتنا خلنا مسموتنا نديكونن هاي ترجمه يكونن كم نولد كسع نموت أبز عالم زي أسع زلنا معرك زي أبير كل جزء مسانا له هيك أبز أنانيو بب مع التحديات نجوره محرتي قبلنا أنت تنسحنا تتملسنا ناو أنت قربنا مسموتنا جن انتهي يزلو محرت هيكونن ردي شعو من السح يلبون شعو من بلاس يلبون شعو ردنا إلى نقبل وي أبحو في أبراهام وي دما أبهالها التحوي وي ملأختي جزاء في المسيح كوزنا وي دما ملأختي ناي سيطان مسيح كوزنا ويتانا يسوع كريستوس نزهات تام سب عايزي سمو أي تقصونيو سلم تاي كوني خوون أي فلتون ديو نالأزار جن يتقصون له ويتانا يسوع كريستوس نتوم ناتو يفلتون يو تراي زي كوني بب سموم يسوع عميو أبو إنجيل يوحنس معرف عسرته فقد سلسته تقواسا نتنا باقعو بب سمن يسوعن أمو يوفرن تني حق واسع التي أفدق يزمت تحلّوا معصو هاني يخفصلو متقواسا نتنا باقعو ببسمن يسوعن أمو يوفرن بب معلتي نوفرنا بب جزيو نوفرنا سمنا يسوس فلطوني سمنا إذا هبتام سب عايزي هاي تقصون ويتانا يسوع كريستوس زي ذكر كويني كونن فمناتو جن بسموم يسوعهم بسموم صوعوه كوفر خلو يفرم معناتو ناتو يوم أسئلة بزام معرف زيا معرف عسرتي أبو إنجيل يوحنس فقد عسران شوعتن ترأناون طيب لنا إثن أباقعي دمسي يسمعه أنا خا يلالين مو يسعباني هيوت زر عالم كا يهبن نزر عالمون أيت أفعانين ويتانا يسوع كريستوس كن وفر كلنا يسوع عنا ديو سمنا يفلطو ديو أب زوحلنا خنوعل كلنا خي بتنسو زمرحنا زوفرنا أودينا نوعل نخبرو دينا نوعل قبل لم شاء خاي خوعل الناس دل نسو صبوك نحسب صبوك نرئي صبوك نتمت صبوك نقبر يزدلنا صبوك نزارب يزدلنا نقول صوعو يوفرنا ديو أملاخي لما عل تصوعني مو نخبر خا خوعل حجزني دينا نبلو أملاخي نيخو نسخة ساعة مسأني بأركز بمعلتي ظروف معلتي قبر اللي دينا نقول ويسي ما له خمس جري لو ما خمس قبري خمسة أمثلة حتى تخدل بيه خمسة أمثلة فلتت كدل بيه ريوها خمس خونه زين تنكا قبري بأر بز بحكي بلنيو بز دسك بلنيو كنزبين نحروها ليه ريتين نحري حيزه زلين ندحر جري فلتت ندحر دلي بيه معارق انت وسيخي سلطان انت وسيخي دينا نبل حتى مخان هيكون انت حاتيات جن اب كبري املاح زي مو قالوا حتى معناتو تا املاح سحبكاي بر حبتاماسي ابراهام حبتامي يكون يرو እግዚአብሔር ሰብ ይነርግና ኢዮብ حبتامي ነሩ ዝኹሉ ፈተናታት ሓሊፉ ግን ኣብ እምነቱ ጸኒዑ ዝነብር ይነሩ حبتي يكون تسقم هيدا حبتنا خميلنا نتقملو لبنان قلبنان كي أبيو نجزء أبيهر بحك نبل ديو ويسي كمي جيري نزب أكوكو كمي جيري
سلطان رخبكو كميله لعل خلقتكمكو زبلا تحساسبعي نخبر أملاخ دينا ننبر نخبر السجانا لذا نقبر عين خيل لنا من الباش حتى أتينا تاتنا بنا حسابنا بسجانا كنكيد عين خيل لنا جن زخيل لنا حيل له نسخي ناي إجزاء بهير حيل ترايو نزي كنقولو زحق زنا أبكال أي كورنتوس معرف 14 فوق 4 انت يدبل أملاخ سي نتوم زي أمنو نحسابهم أتي أملاخ نايزة علم زي أعيرويو أملاخ نايزة علم زي أمنيو نجوس نايزة علم زي أمنيو سيطان نتوم زي أمنتي نتحسابهم أعيرويو يبلنا أفضي شو عتخا كلا هيك أورنتوس معرف 14 أفضي شو عت انت يبلنا أتي حايلنا أملاخ كم زخ إلنا أبو أمرنا أتيو أبس حسامنا أتيو أب لبنا أتيو أب سجانا أتيو نسوق مزق إلنا إنت سجانا أي خلنا نيو نسيت أني خسامة حتى أتينا تاتنا كله جزء إنت حيل أملاخ جن كم زق إلنا خا أفقد شو عته قلت لنا على هيك أنت بالعسرت 4 معرف فقد شو عته إتي ما عليا زي بلو حيلي أملاخ بالشعوب إمبر كوانا كيكون إزي مزجبزي إزي قنع مزجبزي إزي صبوق مزجبزي إزي مدنجاز ندخاتات إزي مرحرح ندخاتات إزي قنع نجر مقبار إزي نجزاء بهير محقواس سي مالتيو أب أقحى مريت إيو زلونا أب أقحى مريت مالت إزي سجانا زي أبزاق زي زيعة أبزاق سجاويت علم بسجانا خلنا بركلنا أقحى يبلا أبزا أمريت زلا أقحى أو إيو زهبنا أبتجزياوي أبتعلماوي سجانا نبكالو زمرحنا نعود رحم سنجورو حيلنا تنازي كونه طببنا تنادي كونه ناي أملاخ طبب نسور سلنا شعو جن نخيلنا معناته حيل سلزهبنا نسوت رأي زخيلنا منفس أملاخ رأي زخيلنا فعلنا بسجارة بنحسو يكونني لذي وجه هتصبحي أملاخ مزراب كلنا يو كنوفر كلنا أملاخ كلنا خد لنا يو كندكس كلنا صارت غيرنا كندكس كلنا يو مسوت لازمنا لما عالتنا أمزجنا سلبده حج زلون عوهيبنا كنما لابس كلنا يو إذا ترأي حيل خبنا زغيل قصيلنا من الواشم باري إذا حمشت أحوات نرأيهم إذا حمشت سبات أحواتو أي موتون نحن هون كومينا أبزع علم زيا قالونا جزية قالونا حجي كنملس نخيل إنا حجي كنناسح نخيل إنا جزية خي حلفنا خلو أبزع جزية زي كننسح مقدوهن مالالس نحواتنا خندقص إذا مهرنا زلو أب مثالي معرف 14 فقد 30 حدا انتبل تايبل إتي ندخازي چقن إتي ندخازي چقن نعملخو فتاريو يتصرف سأخن سخد بيديو نعملخ تصرف كايو يكون زلزلو إتي نحاد دخا بچقوان إتي نحاد دخا زي مرحرح فتاريخا مصرف نفتاريو يصرف نسؤون زرحر حلو قنا نفتاريو يخبر نخلي سنبار غير كالو نسخا تسبك قبر الليل كاي تسبه وانا تكزابير أملاخ تخبرو اللغا بتتقبرو زلخا نخبر أملاخ يغا تقبرو زلخا ودا أملاخ كم مهانو حوها حتى خا مهانا فيلتك تكزابير أملاخ يغا تخبرو زلخا هاوي تسبه أملاخ تسبهيو كبرين أملاخ نستب أمثالي معرف 19 فقدي 19 مثالي 19 فقدي 19 تايبل إتي ندخا زرحر حلو نجزاء بهير أملاخ يلقحو زابير أملاخ زي بلو خوينو دي كونان نسون دي زهبنا تبرخ زهبنا نسوكوي نحنا خا أمسحابنا مسحونا نكافل مسحونا نكافل كي نجزاء بهير نلقحو
እግዚአብሔር ከሽዑ እንታይ ይገብር ነቲ ለቕሑ ንሱ እውን ንሰናይ ክፈድዮ እዩ እግዚአብሔር አምላኽ እምበር ነለቅሓዮ ንሓውና ንሓግዝ ንሓብትና ንሓግዝ ንሕለየሎም ንረሕሓሎም ንደንግፀሎም ነካፍሎም ካብቲ ዘለና እንታይ ምዃኑ ብዘይገድስ ገንዘብ ድዩ ጥበብ ድዩ ፍልጠት ድዩ ኣብ ስልጣን ዘለናዮ ድዩ ንቑኑዕ ነገር ንረሕርሕ ንደንግፅ ሽዑ እግዚአብሔር አምላኽ ክሕሰካ እዩ ዘለዓለም ህይወት ክቅርበልካ እዩ ኣለቅሕካዮ ነቲ ለቕሓኻ ወሲዱ እንታይ ዝገብር ዘለዓለም ህይወት ይቅርበልካ ንሰናይካ ክጥቀመሉ እዩ ዝገርም እዩ ካብቲ ንሱ ዝሃበና ካብቲ በረኸትናቱ ንሓውና እንተሃብና እግዚአብሔር ንሕጉሶ ንሓውና እንተ ረሕርሕናሉ እግዚአብሔር ከ ዝጌርካ ኢሉ ከዓ ፃማና ይህበና ስለዚ ንሕና እንኸስሮ የብልናን እነጥፎ የብልናን ናይ ዓለም ነገር ኣዘራርባ ኩሉ ናይ እግዚአብሔር እዩ ካብ እግዚአብሔር ናብ እግዚአብሔር ህይወትና ከይተረፈት እግዚአብሔር ይህቡና ጥዕናና ከይተረፈት እሱ ይህቡና ዘለናዮ ህይወት ንሱ ይህቡና ዘለናዮ ዕድመ እውን ንሱ ይህቡና ንሕና ከዓ ንዕኡ ንኽብሩ ንንበር ነዚ ክንገብር እግዚአብሔር ሓግዘና ጸሊ ኩሉ ትኽእል ኣምላኽና ስለ ኩሉ ትገብረልና ተመስገን ንሕና እውን ነዝማድና ዲና ኣብ መገድን ዝረኸብናዮም ዲና ድኻታት ዘበሉ ኩላቶም ክንሕግዝ እቲ ዘለዎም ጉድለት እንታይ ምዃኑ ፈሊጥና ክንሕግዞም ኣብ ክንዲ ንጸልኦም ከነፍቅሮም ንሰባት እውን እንተበደሉና እኳ ነቲ ጎዲልዎም ዘሎ ክንምላኣሎም እሞ ከዓ ናብ ፍቕሪ ገጽና ክንመርሖም ከምቲ ንስኻ ትድንግጽ እንትርሕርሕን ከምቲ ከተበስር ኢልካ ንድኻታት ንስኻ ዝመፀኻዮ ንሕና ከዓ መሳርሕትኻ ክንከውን ባዕልኻ ብመንፈስካ ጌርካ ደግፈና ስምዓና ስለቲ ክቡር ስምካ ኣሜን ድምፂ ፈታውየ እንሆ ሰማኩ እኸብር እምበር እንታይ ከሰኣንኩ ዝነቐፀ ልበይ የረስረስ መንፈሱ እዝዩ ሚስጢሩ ንኢየሱስ ምልባሱ ኣየ ክትዕም ብስኮይታ ምንባር ምስቶም ቅዱሳኑ ኣብ ምጽንባር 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 ሰላም ዕረፍቲ ዝርከባቡ ጥዕና ምስ ራህዋ ዘለዎ ምሱ ብጎይታ ኩሉ ሰባሕ ይበልኩም እዝዩ ንኣኹም ጽናዕ ዝኾነኩም ኣየ ክትዕም ምስ ጎይታ ምንባር ምስቶም ቅዱሳኑ ኣብ ምጽንባር ኣየ ክትዕም ምስ ጎይታ ምንባር ምስቶም ቅዱሳኑ ኣብ ምጽንባር ኣየ ክትዕም ምስ ጎይታ ምንባር ምስቶም ቅዱሳኑ ኣብ ምጽንባር ኣየ ክትዕም ምስ ጎይታ ምንባር ምስቶም ቅዱሳኑ ኣብ ምጽንባር ነዚ ሓዲግና ከይንብል ግልጽ ከም ሰይቲ ሎት ከይንብል ንቕጽ ጎይታ ሓግዘና ብመንፈስካ ንዘላለም ክንነብር ኣብ ቤትካ ኣየ ክትዕም ምስ ጎይታ ምንባር ምስቶም ቅዱሳኑ ኣብ ምጽንባር ኣየ ክትዕም ምስ ጎይታ ምንባር ምስቶም ቅዱሳኑ ኣብ ምጽንባር ኣየ ክትዕም ምስ ጎይታ ምንባር ምስቶም ቅዱሳኑ
ቅዱሳኑ አብ ምጽንባር مسحاتكم وزل عالماوي كل زكالك كأملاح ناي كل فتارن حلاونا بخان مهللالونا سلي يسوس كريستوس الكام حرنا حتياتنا ونا يتذكر بمنفس قدس كا قدسنان نجسنان كم قال كا بقدس كايدا خن ملالس بتصقا خرد أنا دبيت كريستيان كا بقال كان بقدسات مستيرات كان أكبا أصنع عيان حلوان نتوم بتسلماتن موتن عرتن تأثيرهم زلو كل محزاب محرم برهانن هيوتن كرخبوخا اتزل حنس أدقاخا بونجيل هابهم نقدس سمكان نخبرتن إلكا نحنا كلنا دما بدحان كنبر كلهم مرحتي بارخن حلون بايتو من قست زبالة بارخ نبر السلامن دحانن آوردلنا تعين تكمن أيران فسلنا صحاين ماين ببوانو حابنا كل قبرنا قنعن صبقن كخون مخري كريستنا حبرلنا زر مدرنا أبقلنا فريلنا قبو قبر تبابن صبق من بابرون بارخلنا نتوم نعيو محبر كاثق نعزو كبو باروتكا باركون اتمئكابهم كان خبرخان نمزرقاح من قستخان كتاكم أسمر اللون وتروز اكبو مخارو بيت منغستي باركم حسابهم نخبر سمكان نمسلطان هاجراتن كخون بفرهات كان بتصبق سممعن أسلط اللون وغزي أبيهر نزا قدست نبرت قال كيدان بارخ من عدد ما نتم بقال كيدان كتاعتاتو زدليو باركم كيدان تمكتم نزحدسون نزقربون بمحرت كارأيون فلتات كريستنان تقول أبازي بالله أمنتن عبد اللهم ناي حق تمهارخا خوينهم ورتقبت حق ازمل أمجد خاخم ملالسو مرحيهم نخلهم حمات دخاتاتن عقلهم نزل سببهم نموت نزل قربون أرهو اللهم نزخ تماتن مبلتاتن بلوهات كام هازلهم جزيه موتنا مسبت حرد أنا دحرز حلافيتي وطنا بقويتنا يسوس كريستوس نايزل آدم بتصنا أما قلنا آمين كم تقويتا زمهارنا حبيرنا كم زيلنا نتسلي عب سمايات تنبر أبونا سمكاي قدس من قستخات متسا فغات كاهم تاب سمايكم دمان بدريخون ناي علتن كيرانا اللومي هبنا نحنا نزبدلنا كم زحدقنا اللوم بدلنا حدقلنا كابفو أرحننا برفتنا يتأتونا من قستن حيلن كبرن بزل علمنا تكايمو آمين أملاح مسكنون Skanan neohechon Halleluja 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 لبخم ناب እግዚአብሔር አልዕሉ በረከቱ ደማ ተቀበሉ እግዚአብሔር ይባርክኩምን ይሐልኩምን እግዚአብሔር ገጽ ይብርሃልኩም ጸጋው ደማ ይሃብኩም
እግዚአብሔር ገጹ ይምለሰልኩም ሰላሙ ድማ ይሃብኩም ብስም እግዚአብሔር አቦን ወድን መንፈስ ቅዱስን ሓደ አምላኽ አሜን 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 መስቀል ዘፍሰስካ